أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السند كسو دوالة ورار دقدق مدحوينا وقتي كدعي محمد عبد الله فرماجة وشقلي كدوجي اسلام مركاسين السبحاني عيدم آد أفربادان أدري حفيز كرئيس الوزارة محمد حسين روبلسي أوسان أسو قلب حالة مقالة مقدشة مفلة صومالية أيا عيدم آد أبادن لعير عيريسا ila wareedil uu kulsoon yahay ayaa inoo xaqiijiyeen ciidamada ka amar qaata madaxweynaha waqti ka dhacay maxamed abdullahi farmaajo ay tageen xafiiska ra'iisul wasaare roble waxaana shaqaalaha lagu amray in ay guryahooda aadaan waxaana ciidankaasi amar lagu siiyay in roble uu san soo fadhiisan karin xafiiska kadib markii madaxweynaha waqti ka dhacay maxamed abdullahi farmaajo oo xalay xilli dambe shaqadii ka joojiyay sidoo kale waxa ciidanka ilaalada madaxtooyada lagu amray in uu san madaxtooyada soo gali karin wasiirka amniga Soomaaliya iyadoo gaadiid gal iyo ciidan dheeraad ah lagu arkay albaabka laga soo galo filaa Soomaaliya madaxweynaha waqti ka dhacay maxamed abdullahi farmaajo si toos ah ayuu dalka dagaal u giliyay waxa la xasuustaa 2008 markii shaqo joojin lagu sameeyay allahu naxariistay ra'iisul wasaarihii hore Nuur Cade isla markaasina talaabo waafaqsan dastuurka ayuu qaaday farmaajo sidii ayuu ku socdaa roble jawaabtaas ayaa laga sugayaa halka magaalada Muqdisho aad ayuu u daran yahay wararkii ugu dambeeyay waxa ay sheegayaan in ra'iisul wasaare maxamed xuseen roble uu leeyahay dagaal ma qaadaya laakiin lug ayaa ku galaya xafiiskiisa taas oo ay si weyn ula yaabeen ummada Soomaaliyeed isla markaasina la yiri sharci darro ayaa awood lagaaga dhimay maxaad u lugaynaysa ciidamadaada awood ku gala xafiiska xaq ayaad u leedahay si kastaba ha ahaatee farmaajo waxa uu sidoo kale shaqadii ka joojiyay taliyihii soo eedeeyay ra'iisul wasaare maxamed xuseen roble isagoona sheegay in uu sharciga baalmaray isla markaasina shaqo joojin uu ku sameeyay hase ahaatee farmaajo ra'iisul wasaare maxamed xuseen roble waxa uu ku eedeeyay in musuqmaasuq xoogan lagu helay isla markaasina gudiidii baarayay ama wasiirka gaashaandhiga uu bedelay maadaama baaristaas ay socotaana shaqo ka joojin ayaa lagu sameeyay farmaajo awood xoogan ayuu isticmaalayaa hase ahaatee lama oga waxa ka dhici doona saacadaha soo socda magaalada Muqdisho xaalka allow sahal amuuraha ayuu u socdaa roble awood ma la soo bixi doonaa mar haddii uu farmaajo awooddiisa bannaanka soo dhigay shaqadiina ka joojiyey ciidamada dul dhigay xafiiskiisa maadaama uu maanta ku shaqay rabay fadlan haddii aad ka mid tahay dhegaystayaasha iyo daawadayaasha warbaahinta calansida media xaaladda qasan ra'yigaaga ka dhiibo xur ayaad u tahay hubaal meel dheer ayaan gaarsiin doonaa farmaajo wuxuu uu shaqo joojin ku sameeyey ra'iisul wasaare maxamed xuseen roble ciidama ayuu dul geeyay xafiiskiisa ciidamadii badbaado qaran ayaa isdiyaarinaya iyo midowga musharaxiinta mucaaradka mar haddii uu xariga goostay madaxweynaha waqtigii ka dhacay kala taliya maxamed cabdillaahi farmaajo waxa uu go'aansaday in uu dalka dagaal ka dhaco ama kursiga uu sii joogo taas ma aqbali doonaan beelweynta hawiye uu madaxweynaha waqtigii ka dhacay maxamed cabdillaahi farmaajo dul degan yahay hadda ka hor alxaaji sanatar muuse suudi yaloxu waxa uu yidhi maxamedow soo bax ku bixi maa waa in la baxsho oo keliya si kastaba ha ahaatee ra'yigaaga ka soo dhiibo farmaajo iyo roble xaalka magaalada muqdisho aad ayuu xun yahay fadlan adigoo ra'yigaaga soo koobaya ilaa 5 daqiiqo soo duub kuna bilaaw calansida meediya magacaaga halka aad joogtid fadlan nala joog bismillaahi raxmaan raxiim asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waxaa salaamaya wiilasha dhayar oo dhallinyarada waxaan u baaqayaa roble bilaa calaykum ninka iska dhici ninka iska dhici annaga waxaa naga dhigtay hadaha habar gudirnahay waxaa naga dhigtay habar gudir ma wada ficloola qoorqoor iyo kuwii caada qaadatadaa ka buuxee intayda fiican waxaa naga dhigtay waxaa naga dhigtay 100 milyan libax annagoo ah oo waxaa naga dhigtay inay lax la hogaamineyso annaga dhammaan laxaa noqonay marka laxo bacaale laxaa noqonay laxo garat farmaajo inuu maanta kugu caayo jileec iyo tabcaan iyo dadnimo xumo adaa isgaarsiiye madaxtooyada ka jooga lagaa waayo qadar baad ku orata oo meel walba kuu taalla inaad lacag ka soo qaadato oo cabdi qaytiid ku yiri war hawiye abaal ma leh lacagtaada qaado waa run hawiye abaal ma leh laakiin ogow sir wallaahi billaahi tallaahi hooyada ilaahay jan raxmaha ka waraabiya ilaahay idinkiisa waxay oran jirtay markay noo sheekaynayso dadkii waxaa la yiri raggii wanimada dadkii hore markaas ka wadaa inay dhaheen waxaa la yiri maandooyino nin ay seefu qaaday
نيني صور قاتي يا نيني سيف قاتي بوفيرسو نيني صور قاتي صور نيني صور قاتي يا نيني سيف قاتي أيا ما في عن نيني نيني سيف قاتي في عمل نيني صور قاتي محام عمل هذا ماذا نيني سيف قاتي يا نيني صور قاتي أيا ما ترين لي نيني صور قاتي ترين بالي يس ما قرأت قرأت يهرت مسكح واد ولا قصار قرأت يرى الإكران وحن سحر هاي النماهن سحر لكن إلهي باكوين هير وحو قار هاد وحو سلوى الوالي وما تقعنا إيه ماذا ما أنت بأذير إيه ماذا شو سوى الوالي كحيري سديت كل أخا ألا لسيدة شيء ديارة على الله هاي وإلتريو إلتريا لك أنا نعس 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 على الكيو على يا سريسا أو إلوه ما كيسيد دهن أول والدكوب يددكو بسوغيه أول أول بحلو أركويني ديارة أنا وحو كان اللي تريو كان اللي أنا رجدنا مكامقة بموكسون تهي مراحانك يقول بحانتيه يداروتك يري رأيه هل هبين سواتشا بي رجدك مقابو حتى لو ويتشا بيان حق مكدر ريان محاكو لما ريسان أقل هدا لذي هين حكو كان وأنا حسن الشيخ شو شلي كلها يجي بلان بح هل سنة كبعدي أيها الرائعون سنة ما كسي درسل أساق أياق دورشان الهورنا لغوغا ودواية دبنا لغوغا ودواية والجيس لدورشان الشيخ ملوغا مشارحين تا والغوغا الشيخ ينقودي قلن مرأي إنه قودي تيران يهي وقودي تيران وقودي الفرق نغلا وقودي عاد قادة تا واحترا ما أهل والروفيانوي وهي سببته أما تقالنا قفك مرك داتكاس فرماتي يو فاد ياسين هاد أيها تيرن أو لعيفة أو تيرن أو مسق ماسق أو قرن أو أسكك ما دورنا يان ما كاسان يقف بقفك كعية أو كدم رحوية كينا يان سببته دات شرف لما تشعل قاري كران واحد دولي قال واحد دولي كاسدان أيها دولي يالي مرك الدنيا لك سنة يا جيت عدي جيت مذوب أفور إنه صار إنه صار نقضه وراد صار نقض ميسي ده صار نقض إنه عيد حكومة ميسي كاريا كارتي ولا حوارة إنه سودني يا الله عيد إذا ما يصير إن كل سبعة سويلة بمعنى قادم ويلة بمعنى واحد ما أنت لو كنا نيجي واحد هال إذا ما السماء لقاعدة وتوبرك كم قيادة سيد جاي مرك الدم اللي تري على كيان horta tan iyo shan sano joogtay waxa ciidan dhoobtay oo ciidan dhoobtay oo ciidan dhoobtay oo maraxaan dhoobtay oo maraxaan dhoobtay oo maraxaan dhoobtay oo laftaada wulina ah oo dulbahanta dhoobtay dulbahanta dhoobtay oo daaroodki yar yaraayay gunta ahaayo jaabada aha keentay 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 ma wax ilaatiriya maanta barila wallahi billahi ilaatiriya inay xabad ka qaade oo aad lahayn kuma dagaal gali kartid ciidana u heelinaysa ciida عيد مقرنسا أبال ملهد أبال الله وجهه واحد أبال لا هاي ماله سحر رول سحر كأذيك الله كوفلي والله فرماته يفاد ياسو وقاله وقال منك السحر سمعي قفك السحر سمعي أمر رالك النقل حسب الله ونعم الوكيل وقاله ورنك ما ورهوية ورلا دوره لا دوره ذو إلهي إنك بقى إس قرآن سارة مقاعد القرآن كوريتي مركز هلا إنسان واحد قرآن إن شاء الله بإذن الله كريم إن شاء الله بإذن الله كريم أها حسن شيخ بحب ملحويني ملحوينة فرنسو ساريبا ملحوينة له والله بالله دانا ملحويني دي حباركا كوكو دريا مركز ملحوينة لها وحدها ملحة كبرارة وملحة نكقش ملحة ألا إذن كدلي ملحة حقول ملحوينة كيه حسن شيخ سيدا سهد الله الله يقول إيه ملحويني هور ملحويني هور ملحويني هور لها ها والمرسل هي فرمات الدلع لما لا صرت الدلع يا فادي ياسين فادي ياسينو ما وحاقوكو اهل شبتي الراب لادو هل شبتي سلام عليكم سلام عليكم على السيد الميذي وعنيجي قلت ما يشعر هذا وحانك أركو يا قيرو اكس لقود لجي محو اهي راب لو اكس لقود لجي والا نعي قيرو راب لو والو نعي لبنينا هويو نقطي أكون متشكر كرسيك من قير روتي من خراب روتي قير يخراب دوتين وحلو كانتن على النار هذا الكسير يشين على النار
هذا الكيس إلى يشين أمات ساس إكس لجوجل جي روبلو من شرف لها إيت يا غير الله ما هو بنام بحر أنا أقول كاس يا لك وصو بنام بحر إبتان سيريا يا لك وصو بنام بحر كما ربنا الوير بكاس ذاك نيد كوجو هاي أو كجعلاي أو حكرتي بلك كوجيد ورياشي أديك كوغان سفلاي الهوتال الودري إيجيال كانت هذا فايبرس الودري ورجل قبضني الودري ويلك يقبضني أدرك وإيه الودري ما حاولوا دومني ذكا قوانا ما يسي قوانا ما يسي روبلو روبلو قوانا ما يسي بيمبو ذا كافي علاقة بيمبو ذي مكروفن كو بسو استاقاي أسو حوق دهاي واكبحني واكبحني وقتقي وليجري بيمبو ذي يا او ليجري ما يفهمتي ذكا قلقوا أديك سري وانا لقلنا عاي وانا لقلنا عاي الله الليل هاي وانا لقلنا عاي بكوس أنا سكنتي وحل بابي وادكاك وحل الليلة حمر وادكاك وحل مقدشان الأميرة اللي جحت وادكاك وحل نبكست اللوجيست وادكاك أنا كرسي من متر مركز وحل وكنتي ورك انت لو قلت نفت إلى عديك الموسيقى كركشت إلى نوك الكشت الهاء لها دويا الهاء لها دويا أدعو هاسك كان كفصته هاسك كان كفصته وحق رميسي أنا قبح لقبح وحقرب ميسي وحقرب ميسي لقبح مركو أسكري حمان جاو جاو أشيخ حسن داهل حسن حسن معلي محمد محمد حسن معلي محمد مو هاي حسن ملحويني خوري أو محوة هاي ومقع ويالي نكلي ذوي وبكر قابل إيه يا عنق يركا مسك حديثة لصوقتي يا اللي يري أت أذكى جلجل اللي يري جلجل نكي أو حكوا شاكي أو كوا حلاه وكان إذا هو كان مفجرايو سراكيش إنه ما كهويلة كان مفجرايان إيش رأيك يا وحاولني وأنا لسك كانوا كفصلة الله لا نهى لقتك حديك له حديك له من كان ينك كلا أنك أجر أنا كأوجد أدونك أكذب بس العكس سوني والعكس يدل دلنا العكس أدونك اللي قصدي ماي مرايكم كأدونك سوني ماي العكس كل هاي إلى هاي المكان نكر على وش بلد قال يكود كذي هالكاسان يكود مي لقب هذا ما إحنا نوترين والعرس قل كله عرس له هذا كان قيلة هبل كسر أفرت منه لا قيلة يسقى أرك يسور قال أو مقامه قال أرك يسور قال رفع حبيب ملا مر العاق وسوقاتي مر إخرانه قلوبي مر سواي مر كواي مر كواي لوطها ورنمي هو عصات شيئاً ساسعد وساعد ساس ماهن ساعد ساس ما نقضه نيه ساعد ساس ما نقضه هبطاي يتاي أما أبطاي يتاي ساعد ساس ماهني ساعد وكليك بدي أساسي هاي وهنا قتا وهاي ذي شيئاً ساعد كالصومالي أو تركي جوجا أنا جا تركي وحان صومري لبادي كل أنا تركي صومري لبادي كل يكودي وجوجا لبادي كل عامل لبادي كل يكودي لبادي كل يلبادي لبادي كل يسدح لبادي كل أفر لبادي كل يشنت يعني كسر نوفي دومي قدومي جري لبادي أنا كجرا أنا جا إلهي يسوي بتبادي يا مكل العمل أنا وحان أتضرب روح له إلهي معبودك يسوي بتبادي تركي سين وجع له قف وجع له ملي يا صومالي وحن كل أجا مركي صوقش سوريا سي أو أي أباب يسي أو قشن يقولون يبخت وقلكت يا كده هذا التركي صوقلين هر وحال جار هو يمكن التركي يدلان يا وحا إيش يا تركي نك هبك أسر ليبا يفرماجو وريس نك مدحوينه تركي جواي برجلاع إسكنافة وصوم شعبك صومالي برنام بحر مدحوينها تركي كوبرنا باع أسوي إكس أكسو قتل كوبرنا باع بيكوز ذاك وحو كسو بينا وقرب ديارها دروك أسرى سوديبي دبابلها عروق يا أسرى سوديبي هبك هويل غبا بينا أسرى سوديبي ورما إذن أصحاب فرماج حقو هبك كيني فرماج هبك حقوك كيني حقوك كيني وهبك تركي بابورتي قلمي قلوبنا دقالي بابورتي تركي
دولة تركيا بيشير أي ناس ما يسمونه هذا الكيغا دكا تركيا قالوا فسرة ماذا حويناها تركيا أردوغان نينجينا معهم عدو نحرها قشته عدو نحرها قشته الله يقول لنا بحر كان كنت كله ماذا حوينا إهن وماذا حوينا عن أدار أو وثقة أو هم نصيرة أصبح إذا ما وصلت البرايا إذا ما نلاينا هويين كنا لاينا عبوتياك كنا لاينا ويلش كنا لاينا وإذا ما تركوا صارت البرايا يا كهر إما ترك ديلة دك حولي هو كذا لعكت هو كقتل دك توجه جو فرماد جو جور كله محوا مت كان حكا على سبالة جو جور كله محوا عبد الرحمن دار كان لا جور كله كل عبد كريم كل جل كود ليهم ترك كمان نام بها لعكت أدي كلا ينك قاعد ترك ألقوا مال قلنا يا تركي كمان نام بها ما هاي هري نك لا إن عدد دك أنا كل حلو خطن كل شيء كرسي فرماجو هذا كهنا وصدوا بوركاس فرماجو ما كل يرو كرسي جاس حساس كل فرد يسولو هذا هو واحد حفلة بدي قتل لكن ما كان والو تسي كل في هذا إنه كل عدو نسك تملا ولا ليري كرسي فرماجو هي دولة فرماجو هي سكتو قلني هو من اللي كريك هاو هذا إذا كقصو كقصو إذا انتهي الشيسين أذنك يا أبل من اللي تركوا قصر ودنك لكن فرما جميل أو ملاكي هاي هاس كسو قلن إن عدي كرسي قاس هاسو قلن كرسي قاس ملك موت كاي يا سارا كرسي قاس ملك موت كاي يا سارا ما توال وسر واق واقو في ذا دي مرتي لكن بري واقو ولا إن عدي إن عدي إن عدي أنا قو عدو قينو أسكج على عدو قينو ونعمنا عدو قاقو ونعباي وحد نكاغا ونعب هاي لكن إن عدو كرسي أولي هاي فرماجو إيا فهد ياسين أي كو كيانا كفر نسلو هاي سوو فريس والله بمبا انت لغو حريب بكل هاي ذا خلطة كو شيئا سيوا هاي ولا عبد الله ما عم شكورا حبرجي كورا عبد الله حسن كورا ولا ولا قوي حديقا حقا ولا كويلي ما تطلعت كو واحد كو قوسة والقو سميه فرماجو ماشا اتاقناو سرق ليس يدل كيس أتاجناه إن أتوقع كيس تلامي كجيد أتاجناه لكن ما نحتوى أسكوسا أسكوفر إنسان صابريا دعيستو أجو هدارا حلك خيبك النقن وحد خيبك تهاي دبعت ردلك